الہی جو کچھ صحیح کلام پاک پر ہے اسباب آقا کریم علیہ الصلوۃ والتسلیم کی بارگاہ کے اندر حجتاً رفعتاً عاجزاً پیش کرنے ہیں تو قبول کریں۔ یا الہی نبی کریم علیہ الصلوۃ والسلام کی ذات اقدس کے پہلے اس کلام پاک کا ثواب اس مرحوم مشہور میت کی روح پیش کرنے ہیں تو قبول کریں۔ یا الہی نبی کریم علیہ الصلوۃ والسلام دے طفیل مرحوم تے قبر دے سوالاں دے جواب آسان فرما۔ یا الہی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی مرحوم نو قبر دے اندر پہچان نصیب فرما۔ یا الہی آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے طفیل مرحوم دے مزار نو طاہر دے نگاہ وسیع فرما، اپنی رحمت کاملہ دے نال مملو فرما۔ یا الہی نبی رحمت دے طفیل ہاں وہ پر ٹوٹے وجہ نہ پرلے اڑا تو نہیں آندے اوبے تے ٹوٹے اوبے تے ٹوٹے وجہ میں ہیلو بریک لگ گئی یہ پر ٹوٹے لگ رہے ہیں تو کام بڑھ وجہ جگہ کھلی پر ٹوٹے بندہ ٹورن نہیں تک آوے کے سارے کھلو رہے ہیں ٹوٹے وجہ پر آ یہ بندہ سورا نہیں جگہ ٹپن دے جلد بانی دی جلد بنا اللہ خیر رکھے تے منہ ویکھ لونا کیوں دکے دیندے ہو یکو کرن دے اللہ مسلم اشہد اللہ الہ الا اللہ اللہ دے بخش اشہد اللہ اللہ چلو چلو کھلو نہیں تو نہ سامنے نہ